أمزقون ثيم الزيكنيوين اللي يعني يدريسن السوفودون ذكران سي القديش يطفن لول هذا قوى سويس السين نتزيلي كتيس 14 نتفسكان السيد ثازوري انكيني تيكلت ثيم زور تقوى يتكوى إلى راكونتا لغي aussi à Danton Kirivan pour faire mon dédicace. Tout est bon, la vie des anges, j'ai fait dans 2005. Et j'adore d'accueil, et j'adore d'accueil, tout est sain, j'ai tout est dans un, ce fois de jdid, ou c'est le silence à gay. Ce qu'il y a de tennis, c'est qu'il y a de tennis, il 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 y a de tennis, دي هذا غوادغ إيد فراوي كنا نسالم الآلة الموسيقية تتصنفت عالميا آلة تانا إمزاد وطنك أرتيست بلاستيسيا واحد خماد لي طابلو اللي تولي مكاد فيري دون لو تيم بيسك لا تيماتيك كوسكو سي فيستيفال كي راكونت ار اف ديفلوبمون ديورابل دونك جي اسايي دو بالي نا دانتربريتي دو ترانسميت لي ميساج بارابور لو دروا دو لوم لامبورطونس ان سنت ال ديفلوبمون ديورابل كي دونك جي شوازي سيرتان سوجي كني هيومانيتير في لا فامي في لي ريفوجي كي كل دي سيناريو مورنا جو تروف كو بارابور ا لانسومبل دي بوبولاسيون بربير كو جو كوني ان بو اوسي بيان Maroc que dans les autres pays, même maintenant je connais, je fréquente des berbères libyens, la particularité du Kabyle c'est sa résistance. Le Kabyle a une résistance qui est incroyable parce qu'il subit depuis tellement d'années, aussi bien depuis la présence coloniale, mais aussi bien avant avec les Ottomans que maintenant, le Kabyle a une résistance vraiment incroyable par rapport aux autres populations berbères. إيش هذا جانمير؟ سيتماس ثربعة نشطح ذل البارود النعين سفرانت الذي تعاد وتزوز نشطح حيث غرفة ونزل نتمرت الناغ إن بقوان نتدات نثوى ذان يعني طبع بارود ويوجد ثاني الطبع الثاني هو طبع السارة يعني هذا سارة رقصة بالعصا ويعني والطبع الثالث هو ستيل قرقابو يعني والله نفتخروا بزاف بالدشر كيما هكا يعني كل ناسها يعني اهل الطيبه نتاعهم المعامله يعني العادات والتقاليد اللي مازال موجوده في المنطقه هذه يعني هذا والله يعني احنا نفرحوا يعني يفكرونا بنفس الزمان كما احنا كانت عندنا كما القصور كما الاخر يا ريت احنا نشوفوا كما كانت دشرات كما كان يعني تبارك الله اودي كلها راه ازف اللون هذه هي الكلمه اللي لقديش نواسوي السين يكسولين سي تربعة ومزقون تيزيرين نسوس نتمورث تونس والدخلات والخرجات والشيخات اي سي جينيال ما جادور ليسبري دو ce genre de festival, c'est-à-dire où nous allons le public, pas le public qui est venu. Sincèrement, wallahi, je le dis sincèrement, vous avez un public qui est vraiment assoiffé le théâtre ou tout ce qui est art. ودي ثقران إلا قد نوهين ذاكن خوصي لما ثفق ستلا اللي بغي نرنا مشان ثفسكي شبان ثقين تحواج ويار نويا